جيلاني ملاکڙا سجاد خاصخيلي چينل کي سبسڪرائب ضرور ڪندا ۽ بيل آئيڪن کي پريس ڪندا ته جيئن اسان جي نئين وڊيو توهان تائين پهچندي. جنهن مون کي منهنجي لفظن جو قدر ڪندي 200. شاهد حسين جو بيحد ٿورائتو آهيان مولا سائين سلامت رکي جنهن مون کي 200 روپيا انعام سان نوازيو وڏيون مهربانيون قرب. تمام بهترين چينل آهي ان کي لائيڪ ۽ سبسڪرائب ضروري ڪندا. پهلوان مبارڪ پٺاڻ واه واه پهلوان آصف مگسي ۽ مبارڪ پٺاڻ واه واه ها کائي ڪيئن ويا آهيو حضور بخشي ٿي کي انعام ڏيو دل کولي انعام ڏيو حضور بخشي ٿي کي هي اسان جي سدا حيات مرحوم رحيم بخشي جي جو فرزند آهي رات پئجي واه اڙي واه مبارڪ پٺاڻ به مبارڪ پٺاڻ آهي واه واه آصف مگسي آصف مگسي ڪيا بات هي. ۾ چينل کي سبسڪرائب ڪجان لائيڪ ڪجان لائيڪ ڪرڻ نه وسارجان بيل آئيڪن کي ضرور پريس ڪجان ته جيئن اسان جا هر نئون وڊيو توهان تائين پهچي ۽ چينل کي سبسڪرائب ضرور ڪندا ته جيئن اسان جي حوصله افزائي ٿئي. واه ڪيا بات هي اڄ سائين مبارڪ پٺاڻ کي ٺپ ٻوڙي وڌو آصف ٽنهي ڏينهن جو. آئون ننڍڙي شاهد حسين جو بيحد ٿورائتو آهيان جنهن مون کي منهنجي لفظن جو قدر ڪندي 200 رپيا انعام سان موڪليو. آئون ننڍڙي شاهد حسين جو بيحد ٿورائتو آهيان مولا سائين سلامت رکي جنهن مون کي 200 رپيا انعام سان نوازيو وڏيون مهربانيون قرب. مار ڪونهي ٿو پٺاڻ کي ته ماري ڇڏيو ٽيڪر. ويوورز توهان سڀنن کي منهنجي طرفان سلام ۽ توهان اسان جا هي ملاکڙا جيلاني ملاکڙي تي ڏسي سگهو ٿا هن چينل کي لائيڪ ڪريو سبسڪرائيب ڪريو ۽ شيئر ڪريو وڏي مهرباني.